السلام علیکم دوستو، مغل مووی افیشل پر تساں کی ایک بار خوش آمدید کرنے ہاں تے تماشا شروع ہونے والا ہے۔ اس سے پہلے جنہ دوستاں چینل کے سبسکرائب نہیں کیتا ہو چینل کے سبسکرائب کر چھو تاکہ جڑی نوی ویڈیو آنے والی ہے تساں تک بار وقت پہنچ سکے۔ تے بیل آئیکن نا بٹن لازمی پریس کرا کرو تاکہ جیسے ویڈیو اساں اپلوڈ کراں تساں کی ترن نی آواز آ جائے۔ تے ہن شکیل رمضان نی آواز وچ تساں میچ انجوائے کرو تے میچ شروع ہونے والا ہے تے ہٹ ہونے والی ہے۔ نام راجا بسم اللہ جی اللہ پاک سوں کی سلامت رکھن مدثر حسین ہن باجی آیا جوڑ جی اج جرسی دا پہلا جوڑ کی کیتا اے ڈنڈا پیچھے مڑ اگے تو کھونا کہہ رہا ہے آیا جوڑ جی اے بھی ہٹی گیا کی کیتا اے ڈنڈا چل عوام نہ تے نشہ پورا کرنا نکیا اسلام آباد داند بنٹا اڈا دادا منڈیا نکا اسلام آبادیا ساڈنا چنڈی جوڑ کی کیتا اے داندا آیا داندا شیر پنجاب پیر زادہ عمر حسین شاہ سفرائے سرائے سیداں آیا جوڑ جی سوار آجی جعفر لونڈا لا بولے جعفر لونڈا لیا جی ویلکم زید خان جی بسم اللہ آیا جوڑ جی آیا جوڑ بڑا تگڑا جا سوار آجی شہزاد اڑو دا پتر نمبر پکا کر گئی آیا دادا شکریہ سوار آجی شہزاد آ گیا شہزادہ برا جناب راکب جا راکب جاوید فخرے رجوا بلے ہوئے آسم نواز زندی والا بلے ہو سوار آسم نواز زندی والا بلے ہو راکب جاوید فخرے رجوا والے چنڈی علی علی نمبر پکا دوست پر ویڈیو کی شیئر کر چھڑو اساں تھو کولو ایہی حوصلہ افزائی منگنے آیا جوڑ جی آیا داند کالا شکرا بولے آجی شہزاد بولے آلیا ساڈنا چنڈی ٹھیک دوستو کالا شکرا سرے تے تیار ہے بلے او جعفر لونڈا لیا محسن علی بھائی جی بسم اللہ چودھری صدام جی
آیا سوار آجی شہزاد بولے سوار آجی شہزاد بولے آیا بولے داندا خوشبو چنڈی دسی چہری آیا جوڑ جی سوار آسم نواز زندی علا اوڑا داندا کا گیڑ آیا جی اللہ پاکستان کی سلامت رکھن بلے اور راجہ عاطف شیر ہوگی جناب بہت مہربانی چودھری سفیر علی بھائی جی ویلکم آیا جوڑ جی اے کیتا ہی داندا کیسر محمود بھائی جی ویلکم جواد جی ویلکم رونق اوڈا داندا کالیا سوار جعفر لونڈا لا سڑنا چنڈی ٹھیک وقار وکی جی مہربانی جناب آصف احباب بھائی جی بلے اس بار آجی شہزاد اے پاپا تھوڑے جب پیچھے آسو بلے ہو آسم نواز زندی علیہ چنڈی ٹھیک نا بولے او سوار آجی شہزاد چودری بھائی جی ویلکم ابرار سنین بھائی جی ویلکم باقی دوستو ادھر ویڈیو کی مارسو شیئر بولے آجی شہزاد سوار سڑنا چنڈی جی اللہ پاکستان کی سلامت رکھن راجہ ادریس جی ویلکم آیا لوگو کنگ آف صدا بہار گروپ والا بولے اس بار آسم نواز نندی والا سڑنا چنڈی علیکم السلام آیا جوڑ جی
آیا جوڑ جی سوار دوستو بلال آتا ہوں یا کوئی راج آتا ہوں افضال بھائی جی ویلکم بھلے آجی شہزاد ساڈنا چنڈی علی کوٹیا پرندیا دا جرمر پرندیا اوڈا داندا چرمیر راجا حالت آ پنڈ ملو اوڈا داندا پترا اوڈا داندا پترا پیڑا دا ہاسڑی آئی اوڈا داندا پترا نمبر پکا کر کھڑی آئی پیڑا دا ہاسڑی آئی دفتا جاوید الطاف جی ویلکم ایف سولہ نا پیارے ہو فی الحال کوئی پتا نہیں بادل زندی والا سرے تے عمران مانی بھائی جی ویلکم آیا جوڑ جی اوڈا داندا پڑیا سوار حاجی شہزاد بھلے ہنڈا سپاہی ویڈیو فتح جنگ والے ہو ساڈنا چنڈی اوڈا داندا کالیا سوار جعفر لونڈ والا بولیا سنتی ہریا سوار جعفر لونڈ والا
ساتنا چندی ملک شزیب آئی بسم اللہ آیا جوڑ جی بلے ہو جعفر لونڈا لیا بلے ہو دوستو جعفر آیا دیدار کر لیو نمبر پکا کر گیا دوستو آج آپ آیا جوڑ جی بلے ہو ملک نصیر فامڑے آلیا سوار عجیز شہزاد کیتا ہے دھاندہ بلے ہو دھاندہ چینیا شکرا سوار جا پر ڈھونڈ ڈالا بلے ہو دھاندہ چینیا کیا کرنا ہے پیا کوئی گھر موئیز بڑ بھائی جی ویلکم شان پاکستان تے بگا شیخانہ ٹھیک ہو گیا آیا جوڑ جی خالہ پرنس بلے ہو جعفر لونڈا لیا ساڑنا چندی علی ری بلے ہو جعفر لونڈا لیا نمبر پکا کر گیا جعفر پھر نمبر پکا کر سیا ساڑنا چندی نمبر بھی پکا کر گئے دوستو ابراہیم چودری بھائی جی بسم اللہ جناب کوٹیا پرندے نا کی بنیا کوٹیا پرندہ چودری سراج بھائی جی ویلکم عمر فاروق باجی ویلکم پیارے ہو چودری صاحب باجی ویلکم احسان باجی ویلکم مرشد سیرت اتیار ٹھیک ہو گیا جناب
ٹھیک ہو گیا جناب کوٹیا پرندہ نہیں دوڑے گا عبد الوہاب بھائی جی ویلکم پیارے کوٹیا پرندہ فی الحال تو نہیں تکیا بھلے آسم نواز زندی علیا اس بار آسم نواز زندی علیا نہیں سی جی کوئی اور سی عبد الرحمان بھائی جی بسم اللہ دان گرنیٹ کی پہنچ گیا رحمان بھائی تھوڑا جا